زهر زندگي آ. سانوڻ، هاڻي اسان اسپتال هلون يا هن چريء کي سنڀاليون؟ خبر پئي ته ڪٿي داخل ڪرايو اٿن. الائي هتي آهن، الائي ٻئي هنڌ کڻائي ويا. جڏهن خبر پوندي، پوء هلنداسين. مالڪ سائين راڻي جي سر ڏي خير ڪندو. جيئن ئي راڻي جي خبر پئي نه، ربن اسان کي نياپو ڪندو. هوڏي هلو، هوڏي هلو. نه امان، اوڏهين نه هلنداسين. نه نه، اوڏهين هلو ها. اوڏهين ڪتا آهن امان، کائيندا آهن. هو هو ها، ڇو کائيندا آهن؟ امان، انهن جو ڪم ئي کائڻ آهي. ها، ڇا کائيندا آهن؟ ڇا؟ ماڻهوء کي امان، ماڻهوء کي کائيندا آهن. ها، مون کي کائي ويندا، مون کي به کائي ويندا. ها. مون کي کائي ويندا. اي نه امان نه، ڪونه کائيندا آهن، منهنجي مٺي مان ائين ئي ڀوڳ پئي ڪيان. مون کي کائيندا، هائو کائيندا. ان ڪري ته چوانء ٿو نه ته هن سان اهڙي ڪا ڳالهه ئي نه ڪر، جنهن سان هن کي خوف ٿئي. نه امان، نه منهنجي مٺي، اٿ، نه ڪونه کائيندا توکي ڪتا، اٿ اٿ. ڪتا مون کي مون کي کائيندا آهن مون کي کائيندا آهن ڪتا ڪتا کائي ويندا مون کي. نه منهنجي امي، توکي نه کائيندا ڪتا، ها مان آهيان نه توسان گڏ، نه کائيندا. پڦو ايڏو ظالم آهي سائين، مون ته ڪڏهن سوچيو به نه هو. رخسار بيگم، اوٺو ڪيترو ظالم آ، اهو تون اندازو ئي لڳائي نٿي سگهين. اوٺي کي توهان گولي هڻي ڇڏيو آ. ڪمال خان صحيح پيو چوي. ڇا جا فيصلا ڇا جون ڳالهيون. ڪرڻ ته ائين ئي کپي ها رخسار بيگم، پر الائي ڇو منهنجو ضمير مون کي اجازت نٿو ڏئي. جيڪو اصل مجرم آ اوٺو، ان کي توهان ائين آزاد ڇڏي ڏنو آ. قيد ۾ وري بلال کي رکيو اٿو. بلال کي قيد ۾ ان ڪري رکيو آ ته اوٺو بلال کي ڇڏي ڪڏهن به ڳوٺ مان ڀڄڻ جي ڪوشش ڪونه ڪندو ۽ اوٺي کي آزاد ان ڪري ڇڏيو آ ته هو ٻي به غلطي ڪري ۽ جڏهن ڳالهيون ٿين ته ان کي بچڻ جي واٽ نه ملي. هو چارئي طرفن کان جڪڙجي وڃي. بابا سائين، ادا راڻا جي ڪا خبر پئي؟ اڃا هاڻي ڪراچي پهتا آهن. اتي داخلا ٿيندس، رپورٽون نڪرنديون، پوء خبر پوندي. تون دل نه لاء پٺاڻي بيگم، مالڪ ڪندو ته جلدي راڻو ٺيڪ ٿي گهر موٽي ايندو. ڪمال خان به ان سان گڏ ويو آ. ان کي مون چيو آ، پيسن کي پاڻيء وانگر وهاء، پر ان کي هر حال ۾ بچڻ گهرجي. اسپتال ۾ تمام وڏا وڏا ڊاڪٽر موجود هن، اتي راڻي جو سٺو علاج ٿيندو. حياتي هوندس ته اسان کي ڇڏي ڪڏهن به ڪونه ويندو. تون پريشان نه ٿي، دل سان پنهنجي ڀاء کي دعا ڪر. مالڪ منهنجي ڀائرن کي حياتي ڏي. اڃا هو ٻار آهي، هن زندگي جا مزا ئي ناهن ماڻيا. انشاء الله تمام جلد ٺيڪ ٿي واپس ايندو. سائين، هاڻي توهان ظالمن کي ڪڏهن به معاف نه ڪجو. جنهن ڏينهن راڻو ٺيڪ ٿي پنهنجي گهر پهچندو، ٻئي ڏينهن تي سڀني ظالمن کي پنهنجي انجام تائين پهچائيندس. هاڻي نه ڪنهن جي مٿان رعايت ڪئي ويندي، نه ئي وري ڪنهن کي معاف ڪيو ويندو. ناهي مون کي توهان جي ماني جي ضرورت. ڪونه کائيندس مان ماني. هاڻي هيڏي اچ جابر، هي ماني کڻي وڃ. نه نه، پئي هجي، کاوان ٿو. تون ڇا ٿو سمجهين؟ تون منهنجو سڪيلڌو پٽ آهين. ماني نه کائيندين ته مان توکي منٿون ڪري پرچائيندس. مون کي خبر آهي ته توهان ڪيڏا ظالم آهيو. پوء مان توهان منجهان ڪهڙي رحم جي اميد رکي سگهان ٿو؟ ظالم اسان آهيون يا توهان؟ ٻڌاء مون کي. پوري ڳوٺ جي وچ مان مون کي ڪمال جا ماڻهو ٻڌي کڻي آيا آهن. پورو ڳوٺ ان ڳالهه جو شاهد آهي. تون سڄي ڳوٺ کي ڇڏ، صرف هڪڙو ماڻهو وٺي اچ، جيڪو وڏي رئيس کي چوي ته ڪمال خان توسان ظلم ڪيو آهي. ان ظالم ڪمال خان جي خوف کان ڪو به ڳوٺ وارو شاهدي ڪونه ڏيندو. تون شاهد کي ڇڏ، جيڪا به حقيقت آهي وڏي رئيس کي ٻڌاء ۽ وڏي رئيس جي پيرن تي هٿ رکي ان کان معافي گهر ته اهو سڄو ڪم اوٺي جو آهي، پوء ئي تنهنجي جان ڇٽي سگهي ٿي. ڪهڙو ڏوهه قبول ڪيان ڪالو، جڏهن مون پنهنجي اکين سان ڏٺو آهي. ته راڻي کي ڪمال جي ماڻهن زهر وارو انجيڪشن هنيو آهي. پوء مون کي ۽ راڻي کي اتان کڻي ڪار ۾ اڇليو اٿن ۽ هلندڙ فيصلي ۾ اچي راڻي ۽ مون کي بيهاريو اٿن. جيڪڏهن اهو ڪم ڪمال جو آهي نه ته پوء راڻو ان جي مٿان شاهدي ڏيندو. راڻي کي اهڙو انجيڪشن هنيو اٿن جو هو بچندو ڪونه. جي بچي به ويو ته سڄي زندگي ڳالهائي ڪونه سگهندو. دماغ ڪم ئي نه ڪندس. ايتري ڄاڻ رکين ٿو نه؟ ان جو مقصد آهي ته اهو ڪم تنهنجو ۽ اوٺي جو آهي. خدا جي ڪا مار پوندئي. مان ڪمال جي ڳالهه ڪيان ٿو، تون وري مون مٿان الزام پيو هڻين. ڪم ڪنهن جو آهي، اها سڀاڻي خبر پوندي، جڏهن وڏو سائين توکان پڇاڻو ڪندو. تون ٿو اتي ويهين گند ڪر. تو چيو مان 5 لک کڻي پوء موٽي ايندس. مون کي اهو ٻڌاء، اتي گند ڪيو ڪنهن، جو تون ٻوٿ ڀيلو ڪري اچي هتي بيٺو آهين؟ لالي سچ پڇين ته منهنجو دماغ چڪرائجي ويو. ڏسان پيو ته ٿئي ڇا پيو. لالي مون کي پوري پڪ هئي ته عطيه کي اغوا ڪمال خان ئي ڪيو آ. ابتو وري نوڙ اوٺي جي ڳچيء ۾ وڌو اٿئون. نوڙ ڪمال خان جي ڳچي ۾ پئي يا اوٺي جي، اسان جا سڄڻ ٻئي ئي ڪانهن. ان ڪري تون انهن کي ڇڏ. اهو ٻڌاء ته 5 لکن جو آسرو ڪٿان آيو؟ وڏي ڪا بندوق لڳل رن آهي. هر ڪنهن کي پنهنجي سرن جي لڳي پئي آ، ماڻهو ٿا مرن. تنهنجي وري وات ۾ 5 لک، 5 لک، 5 لک، 5 لک چئي چئي چري نه ٿي وڃي. وڃي کڏ ۾ پئو مئا، بک وري به تون مرندي. مون کي ته اوڙي پاڙي مان وري واٽلاء جو ٽڪر ملي ٿو مان کاوان ٿي. تون ڇا کائيندي؟ نڀاڳي رن، تون منهنجي لاء پريشان نه ٿي. جيڪڏهن ڪتو پنهنجو پيٽ پالي ويندو آهي ته مان به پنهنجو پيٽ پالي ويندس. مڙس ماڻهو جڏهن گهر ۾ اچن نه ته انهن کي سڪون سان ويهڻ نه ڏجانء، انهن کي اهڙا ته ڏنڊا هڻجانء جيئن هو پنهنجي ڀڄي جان ڇڏائين. تون منهنجي مڙسالوء جي ڪهڙي خيرخواهه آهين جو تنهنجو هانء ٿو ڦاٽي مائي؟ مان انهن جي دشمن ته دشمن ئي سهي، پر مرد ماڻهو جڏهن گهر ۾ اچن نه ته انهن کي ٿوري دير سڪون سان ساهه کڻڻ ڏيندي ڪر. تون ته ويچاري اوٺي جو گهر ۾ ويهڻ ئي حرام ڪري ڇڏيو آهي. ڪلهه تائين ته اهو موئو ڏائڻ هيو ۽ اڄ تنهنجي نظرن ۾ اهو ويچارو ٿي ويو. موئي، ڪٿي تون اوٺي سان نڪاح ڪرڻ جي چڪر ۾ ته ناهين؟ موئي ڌوتي، اها ڳالهه اڄ ڪئي اٿئي، جيڪڏهن ٻيهر ڪيئي نه ته تنهنجي زبان ڪاڪڙي مان ڇڪي ڪڍنديسانء. هڪ چڪر نه پر هزار چڪر چوندس. تون ائين ڪونه مڙندينء، جيسيتائين مان تنهنجا اهي گوڏا نه ڀڃان. مڙ ڏائڻ مڙ، مردن جيان ڏنڊو کڻي جهيڙا نه ڪر. جيڪو وڙهڻو اٿئي نه ته زبان سان وڙهه. مائي تنهنجي ته زبان آهي ٺوٺ جيڏي، توسان ڪير پڄندو؟ تنهنجي اڳيان ته اوٺو ئي زاري ڪري ويو، مان ڪٿي پڄندس؟ منهنجي ته ٺوٺ جيتري زبان آهي، باقي توکي ته ڳالهائڻ ئي نه ايندو آ. تون ته صفا گونگي آهين. تون پنهنجي بڪ بڪ ائين بند ڪونه ڪندين. مون سان جيڪر ٻيهر ڳياڙي آئين نه ته مان تنهنجو مٿو ٻه ڌڪاري ڇڏينديسانء. سائين لڳي ٿو ڇوري سچ ۾ هوش مان نڪري وئي آهي. جيڪڏهن هاڻي هن سان مان وات هڻندم ته اولو سولو ڏنڊو نه لڳي وڃي مون کي. اوٺا تو ته چيو ته منهنجا هٿ صاف آهن. مان تنهنجي ڀيڻ کي اغوا ناهي ڪيو پر هن ٽائيم ته سڀ ثبوت تنهنجي خلاف آهن اوٺا. اڃا به تون مون سان ڪوڙ هڻندين؟ اهو ڪم تنهنجو ناهي. ڪوڙ توسان تڏهن ڳالهايان غلام جڏهن مان توکان ڊنل هجان يا تون مون کان وڌيڪ طاقتور هجين. پوء ڪوڙ جو سبب بڻجي سگهي پيو. ها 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 سائين تون ته مون کان گهڻو طاقتور آهين ۽ مان تنهنجي اڳيان سائين سيهي جي کل آهيان پر حقيقت اوٺا اها آهي ته تون مون سان ڪوڙ ڳالهايو آهي. مان پنهنجي سيني تي هٿ رکي توکي چوان ٿو ته تنهنجي ڀيڻ کي مان اغوا ڪرايو آهي. هاڻي ٻڌاء تون ڇا ڪندين؟ اوٺا جيڪڏهن مون کي پڪي ثابتي ملي وئي نه پوء پئسو وٺي هڻندومانء ڪک واري بندوق. اوٺا اها تنهنجي ڀل آهي، ڀل ته هي غلام توکان ڪو ڊڄي ٿو. جڏهن مان رئيس غفار خان جي اڳيان گند ڪرڻ کان بابا نه ٿو ڊڄان ته پوء مان توکي ڪيئن بخش ڪندم اوٺا؟ هاڻي ڇا ڏني بڪواس کي؟ اهو ٻڌاء ته مان توکي جيڪو ڪم چيو هو ان جو ڇا ڪيئي؟ سڀاڻي ڳالهيون ٿين ٿيون ته مان اها ها ماڻان. باقي جيڪڏهن تنهنجا هٿ مٿي آهن ته پوء. اوٺا مان ڪنهن جي ڀروسي تي اهو ڪم ڪيان ها؟ تون ته ريس جي اڳيان ابتو ٽنگيل هئين. اوٺا جيڪڏهن پويان راز کلي وڃن ها ته پوء مون غريب جو ڇا ٿئي ها؟ ڊاڙون ته وڏيون پيون هڻين ته مان ڪم ڪري ويندس. پوء تو واري ساهه واري رڳ تي لت ڪنهن رکي؟ اوٺا منهنجي ساهه واري رڳ جي مٿان بابا ڪنهن به لت ناهي رکي. بابا ڪم وڏو آ. پيسا اهي ٿورا آهن اوٺا. لک ٻه لک توکي وڌائي ڏيان ها، پر هاڻي مون کي تو مٿان اعتبار ڪونهي. بابا وڃي تون وڃي ڀروسي وارا ماڻهو ڳول. مان توکي هٿ ڪونه ٻڌا آهن، نه وري تنهنجي پيرين پيو آهيان. بابا وڃي تون ٻئي کان ڪم ڪراء، وڃ. تون ڇا سمجهين ٿو غلام ته توکان سواء مون کي ڪو به ماڻهو نه ملندو؟ توکان وڌيڪ ماڻهو ملندا ۽ گهٽ پئسن ۾. ڇا ڪجي؟ اصل پنجن لکن جو داء هٿن مان ٿو هليو وڃي. ڇا ڪيان؟ جيڪڏهن پنجن لکن جو داء هٿن مان هليو ويو، مان ته اصل بک مري ويندس. بابا، جيڪڏهن راڻو مري ٿو پئي، پوء ادي ته واندي ٿيندي نه؟ اڙي ڇورا، خير گهر خير، چوندا آهن ته پنهنجو به خير ته دشمن جو به خير. ڪهڙو اندر ٺاريو اٿن بابا جو خير گهران، اڃا تائين ته مان ڪنوارو ويٺو آهيان. راڻو مرندو، پوء ڇا تون گهوٽ بڻجي ويندين؟ ادي ته واندي ٿي ويندي، پوء ان جو رشتو مان ٻئي هنڌ ڏئي شادي ڪندس. ائين ته ادي شاني جو به مڙس مري ويو آهي، پر اوٺو چئي ٿو ته هن جو جنازو منهنجي گهر مان ئي نڪرندو. اهو اوٺو آ اوٺو، هي اوٺي جهڙا ناهن. پٽ، هي اوٺي کان به وڌيڪ خطرناڪ اٿئي چريا. جيڪڏهن راڻو مري ٿو نه ته پوء سمجهه تنهنجي شادي نه ٿي. جيڪڏهن راڻو بچي ٿو ته پوء تون آسرو سمجهه ته تنهنجي شادي ٿيندي. بابا، پوء الله ڪندو راڻو بچي ويندو ۽ خيرن سان گهر موٽي ايندو. پيرو، مان توکي سٺي صلاح ڏيندس ته توکي ٻئي هنڌان رشتو ڪڏهن ڪونه ملندو. وري به جيئن تيئن ڪري اوٺي کي راضي ٿا ڪيون. اوٺي کان سڱ وٺڻ هلون. اڳيان ڦٽ اڃا تازا آهن عباس، تازا. ڇورا متان عباس جي لٽن تي لڳو آهين. اهو ڪندو پنهنجو ڍينگو ڍيري. ڪرم ڏي خبر، ڪمال خان جي ڪا خبر پئي؟ راڻي کي اسپتال ۾ داخل ڪرايو اٿس ۽ هو رات تائين هت پهچي ويندو. پوء ڀلا مان گهران چڪر هڻي اچان؟ وڃ ڀلي. ڪٿي ائين نه ٿئي جي ڪمال خان جي واپس اچڻ کان پهريان اسان مان ڪير به اوٺي جي ور چڙهي وڃي. ڇا اوٺو اڃا به اسان کي اغوا ڪرڻ جي همت ڪندو؟ اوٺو هوش ۾ ناهي. انهيء ڪري خيال ڪرڻ لازمي آهي. منهنجو ڪو به کٽڪو نه ڪجانء، تون پنهنجو خيال ڪجانء. رئيس ڪمال خان جي به ڪا به خبر نٿي پوي. هڪ طرف هو راڻي کي زهر جو انجيڪشن ٿو هڻائي ۽ مارڻ جي ڪوشش ٿو ڪري ۽ ٻئي طرف هن کي وري کڻي ۽ ڀڄندو ٿو وتي. ڪيڏو لاپرواهه ٿي ويو آهين ڪرم، ڪيڏو لاپرواهه ٿي ويو آهين. توهان اوٺي کي آدم خور ڪري ايترو آساني سان گهمندؤ؟ ڇا تون اهو سوچيو هو؟ توهان ڇا سمجهيو هو ته اوٺو ماٺ ڪري ويهي رهندو؟ توهان منهنجي هن دل تي ڏنڀ ڏنا آهن. ڏنڀ ڏنا آهن توهان منهنجي دل تي. توهان منهنجي عزت، غيرت ۽ وقار کي مجروح ڪيو آهي. توهان ڇا سمجهيو ته توهان ائين آساني سان کلي عام گهمندؤ؟ ها؟ مالڪ سائين، تون ڀلائي ڪر، منهنجي ڀاء کي خيرن سان گهر آڻ. مان پنهنجي پهچ آڌر مٺائي ورهائيندس ۽ مٺي ڀت جو ديڳڙو به لائيندس. رڳو تون اوٺي کي عقل ڏي مالڪ، اهو برا ڪم ڇڏي ڏي. تون وڏو مهربان آهين مالڪ، رڳو اسان مٿان اها مهرباني ڪر. آمين. هي رب سائين. مائي، جي اهي مڪرن واريون دعائون نه ڪڏهن به قبول نه ٿينديون. توبهه ڪر مائي توبهه، ايڏو غرور ۽ تڪبر چڱو نه ٿئي، توکي ڪهڙي خبر ته منهنجون دعائون دل سان آهن يا مڪر واريون. جيڪي دل سان دعائون گهرندا آهن نه، اهي ٻين کي پٽون ۽ پاراتا ناهن ڏيندا. جڏهن تون مون کي ڏنڀ ڏيندينء نه ته ظاهر آهي منهنجي دل سان تنهنجي لاء پٽون ۽ پاراتون ئي نڪرنديون نه. تون ڀلي مون کي پٽون پاراتا ڏي، پر هاڻي توهان جي ظلم جو گهڙو ڀرجي چڪو آهي. هاڻي توهان سان ڪا به چڱائي ٿيڻ واري ناهي. مائي، ڀلائي ڪرڻ واري ذات رب جي آهي. تون ڇو ايترو فخر سان ڳالهائين پئي؟ اوٺا، منهنجو هڪ ڌڪ. 8 لکن جي برابر اٿئي ۽ تون مون کي 5 لکن ۾ پيو خريد ڪرين. اوٺا ڪجهه ته قدر ڪر منهنجو يار. غلام، منهنجي اندر ۾ انتقام جي باهه ٻري ٿي. مان اڪيلو ٿي پيو. تڏهن ته توکي 5 لکن جي آڇ ڪئي. غلام منهنجي مدد لاء تون وقت تي اچي ڪري اڄ تون دل خوش ڪري ڇڏي. انهي دل خوش ڪرڻ جي عيوض 5 لک ته ڇا، منهنجي انتقام کي پوري ٿيڻ کان پوء جيڪڏهن مان جيل به هليو ويس ته منهنجي پوري ملڪيت جو تون ئي وارث هوندين، تون ئي. اوٺا، ڪمينو ضرور آهيان، پر ايترو ڪمينو به ناهيان جو تنهنجي پوري ملڪيت ۾ هي غلام اکيون وجهي. اوٺا، مون سان انصاف ڪجانء. منهنجو هي هڪڙو ڌڪ ڏسي هاڻي تنهنجي مٿان آ انصاف بابا تون ڪرين ٿو يا نٿو ڪرين. غلام جيڪڏهن تون اعتبار ڪري سڀ ڪجهه مون مٿان ڇڏين ٿو ته مان توکي اڏي ڇڏيندس. اوٺا ڪيو اعتبار بابا تنهنجي مٿان ڪيو اعتبار هاڻي حڪم ڪر ڪرڻو ڇا آهي؟ جيئن ئي هي ڪميڻو ڪرم گم ٿي ويندو، ايئن ئي ڪمال خان جو شڪ مون مٿان ايندو ۽ پنهنجا ڪتا انهن جاين تي موڪليندو، جتي جتي منهنجي بيٺڪ آهي. انهي ڪري مان چوانء ٿو غلام ته هن ڪميڻي کي تون پاڻ وٽ هٿيڪو رک. هن ڪميڻي جي دل ۾ ڪمال خان جا اهي راز آهن، جيڪي تون نه ڄاڻين. اوٺا تون ڇا ٿو سمجهين؟ ڪمال جا هن وٽ اهي راز هوندا؟ جيڪي تنهنجي ڪم اچي سگهن. هي ڪمال خان جو خاص پٺو آهي. جيڪڏهن تون هن جي زبان کولائڻ جي ڪوشش ڪئي ۽ هن جا راز ٻڌا ته تون پاڻ ئي غلام حيران ٿي ويندين. اوٺا بس اڄوڪي رات جي مون کي مهلت ڏي. جيڪڏهن سڀاڻي هي طوطي وانگر تنهنجي اڳيان نه ٻوليو ته پوء تون چئجانء ته غلام اجايو تون خبرون ڪندو آهين، گند ڪر، تون ته اصل ڄاڻين ئي ڪونه. پوء هي ڪميڻو تنهنجي ئي حوالي آهي. هن ڪميڻي جي زبان تون ڪيئن ٿو کولرائين، اهو مان تو تي ڇڏيان ٿو. هن کي في الحال تون سنڀال. مان باقي رهيل ڪم جيڪي آهن، پنهنجا اهي پورا ڪري اچان. اوٺا، تون هن کان ڇٽل آهين. ڏس ته هن سان مان ڪهڙو ٿو ڇرڪيان. تون سڪون سان وڃي بابا پنهنجو ڪم ڪر. مان ڄاڻيان. هي ڄاڻي هاڻي ڏسجانء ته غلام بابا گندو ڪهڙو ٿو ڪري. هڪ ته غلام گندو ڪري ڪونه، جيڪڏهن اوٺا گندو ڪري نه، بابا چڱو ڀلو ڌوئي نه سگهي. ها! توسان منهنجي ڪا به دشمني ڪونهي. مان سمجهان ٿو ته اهي سڀ جو سڀ ڪم اوٺي جا آهن. پر تون؟ ان جو رازدان ضرور آهين ۽ مان. رئيس منهنجي ڳالهه ته ٻڌو. خاموش! هاڻي غفار خان رحم ڪرڻ ڇڏي ڏنو آ. جيڪو سوال ڪيائين اهو غور سان ٻڌ ۽ پوء ان جو جواب ڏي ۽ جيڪڏهن اجايو بڪواس ڪندين نه. ته پادر کائيندو رهندين. سمجهي ويس رئيس. جيڪڏهن سمجهي وئين ته پوء ٻڌاء ته راڻي کي زهر ڏيڻ جي پويان اوٺي جو ڪهڙو مقصد هيو؟ رئيس اها سڄي ڳوٺ کي خبر آهي ته جڏهن مان فيصلي تي اچان پيو ته ڪمال خان جا ماڻهو مون کي ٻڌي کڻي ويا ۽ سڄي ڳوٺ جي ماڻهن ڏٺو. توکي ٻڌي کڻي ويا، سڄي ڳوٺ ڏٺو ته ڇا تون بي قصور بڻجي وئين؟ رئيس ڀلي مون کي توهان قسم ڏيو، جتي مون کي ٻڌي کڻي ويا، راڻو اتي اڳ ۾ ئي ٻڌل هو. منهنجي سامهون ئي انهن راڻي کي زهر جي انجيڪشن هنئي ۽ پوء اسان ٻنهن کي ٻڌي گاڏي ۾ کڻي اچي توهان آڏو اڇليائون. اها ئي حقيقت آهي. هاڻي توهان اعتبار ڪيو يا نه ڪيو. بابا سائين، هي اوٺي جو پڙهايل آهي. ايترو آساني سان وات ڪونه کوليندو. جيڪڏهن حقيقت نه ٻڌائيندو نه ته هي مرندو. اوٺي سان گڏ مرندو. حقيقت اڃا ڪهڙي ٻڌايان؟ تو مون سان اها ڳالهه ڪئي هئي ته زهر جي هڪ اهڙي انجيڪشن آ، جيڪي ڪنهن کي لڳائي وڃي ته اهو مرندو ڪونه پر سڄي زندگي ڳالهائي نه سگهندو ۽ موت جهڙي زندگي گذاريندو. اها تو تي ڪمال جا ماڻهو ڳالهه ڪن پيا. وري ڪوڙ ٿو هڻين؟ ڪوڙ مان ٿو هڻان يا اڇي ڏاڙهي ۾ تون ڪوڙ ٿو هڻين؟ مان چوانء ٿو زبان بند رک ڪميڻا ڪنهن جاء جا. تون اڃا ايترو ٺاهوڪو ناهين جو رئيس غفار خان کان حقيقت لڪائين. بند ڪري رک هن کي ڪالو. مان به ڏسان ته هن ۾ ڪيتري برداشت آ. اوٺو ته هر حال ۾ مرندو. تون پاڻ کي مصيبت ۾ ڇو ٿو وجهين؟ ڪجهه عقل کان ڪم وٺ بلال. رئيس کي حقيقت ٻڌائي پنهنجي جان بچاء. ٻي تو وٽ واٽ ئي ناهي رهي. تون سمهي پئه. ها مان توسان ويٺي آهيان نه. توکي ڪير به نه ماريندو منهنجي شهزادي. ڪير به نه ماريندو منهنجي راڻي ڌيء. تون ويٺي آن؟ ها مان. مون کي ڪير به نه ماريندو؟ نه مان توکي ڪير نه ماريندو. ڪير به نه؟ ها تون ويٺي آن نه؟ ها مان. تون ڪيڏانهن به نه وڃ. ها تون ويندي آن نه توکي به ماري ڇڏيندا. توکي ڪتا آهن نه هو کائي ويندا کائي ويندا توکي به. اسان جو گهر ڪيڏو خوشين ڀريو هو. نه ڄاڻ ته هن کي ڪنهن جي نظر لڳي وئي. سانوڻ، شايد اهي ڏک اسان جي قسمت ۾ لکيل هيا، جيڪي اسان کي ملن ٿا پيا. مون کي ته افسوس آهي ڀائو منظور جي سوچ تي. اسان هن وقت ڪهڙي ماحول مان گذري رهيا آهيون ۽ هنن وري ڇوڪريء کي ويهاري ڇڏيو آهي. سانوڻ، خيرن سان راڻو ٺيڪ ٿي گهر اچي، اسان هن جي ٻي شادي ڪرائينداسين. اها ڇوري ڪڏهن گهر ڪونه ڪندي. هن ڇوريء جي سوچ به ان جي پيء جهڙي آهي. ڪاش! جيڪڏهن مينا جهڙي ٻي ڇوڪري راڻي کي ملي وڃي ها. سانوڻ، ميران جهڙيون ڌيئون قسمت وارن کي ملنديون آهن. جبل جيڏا سور پنهنجي سر تي کنيو بيٺي آ، پوء به پنهنجي ربن سان نڀائي ٿي پئي. ڏک پيڙائون گهڻيون ڏسي چڪا آهون، هاڻي مالڪ سائين اسان مٿان ٻاجهه ڪري. خدا ڪندو وري هن اڱڻ تي خوشيون رقص ڪنديون، وري لاڏا ۽ سهرا ڳائينداسين. انشاء الله تعاليٰ راڻو جيئن ٺيڪ ٿي گهر ايندو ته اسان انهن خوشين کي وري هن اڱڻ تي گهرائينداسين. ها سانوڻ، هاڻي هن اکين کي انتظار آهي راڻي جي اچڻ جو. الله ڪري هو صحيح ٿي گهر اچي. ان کان وڌيڪ اسان لاء ٻي ڪهڙي خوشيء جي خبر هوندي. ڪرم نظر نٿو اچي. بابا سائين ٻن پهرن تائين ته اسان ٻئي گڏ هياسين. ان کان بعد ۾ هو پنهنجي گهر هلي ويو ۽ مان پنهنجي گهر هلي ويم. سرڪار، متان ڪرم گهر هجي. ڪرم ايترو لاپرواهه ناهي جو پنهنجو نمبر بند ڪري ڇڏي. سرڪار، حڪم هجي ته مان گهر وڃي ڪرم جي جاچ ڪري اچان. مون کي ٿورو ڪم آهي. هن ڳالهه کي پوء ڏسون ٿا. جيڪو توهان جو حڪم سرڪار. ڪالو مون کي تون ٻڌاء. ادي وڏي بلال کان ڪجهه پڇا ڳڇا ڪئي؟ ها بابا سائين، پر في الحال بلال ڪجهه به ڪونه ٿو ٻڌائي. ڇا ٿو چوي؟ چئي پيو ته اهو ڪم توهان جو آهي. راڻي کي زهر توهان ڏنو آهي. اهو نڀاڳو اوٺي جو پڙهايل آهي. ائين وات ڪونه کوليندو. پر هاڻي مان اچي ويو آهيان. جيڪڏهن صبح جو بلال پنهنجو وات نه کوليو نه ۽ طوطي وانگر نه ٻوليو نه ته پوء مان ڪمال خان ئي ناهيان. شايد هن کي خبر ئي ناهي ته ڪمال خان اهو ڪاريئر آهي جيڪو پنهنجو وير ڪڏهن به ناهي ڇڏيندو. ڪڏهن به نه. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.